ہم، ترگت بݨیا ہم تے اتھوں ساݙی پہلی ویڈیو سٹارٹ تھی، اللہ بھاویں ہوندے تے کتی ویو آئے ہن؟ ݙو۔ جیویں ہوندے ہک کیڑا ݙوجھے ٹرانسفر تھیندا ہے، اونویں ولا۔ او کیڑا ولا تیݙے ٹرانسفر تھئے، حسنین والا۔ ہاں۔ اتنا آکھو جو میرے چینل کوں سبسکرائب کرو۔ اے اپݨا ٻال ہے۔ تو کیا کریسیں؟ ہاں؟ کیا کریسیں؟ اے ولا سبسکرائب کریسیں نا۔ کجھ نہیں تھیندا، آکھو۔ اے ڳل۔ آپ ݙیکھو اے، قد کنوں وݙا ڳنا چئی ویندے، خوش تھیا کھڑے، توݨے جو کھاوݨ دا کائنی، توݨے جو ساوا پئے، کھادی۔ پہلے تیری آواز سݨاں میں۔ میکوں انٹرویو تاں کرݨ ݙے، میکوں سلام دعا تاں کرݨ ݙے۔ چپ کر، ہک منٹ، ہک منٹ، چپ۔ چپ، چپ، چپ۔ چپ کر نامرادا، ہک منٹ، میں تاں، ہک منٹ۔ السلام علیکم۔ ہیلو ویور، السلام علیکم۔ یار، دیکھو، کہیں میں آہدا پیا، چپ کر ہک منٹ۔ تو کیا آہدا کھڑاں میں؟ ہیلو ویور، السلام علیکم، welcome back in my vlog. امید کرنا کہ تساں سارے بھرا، بھیݨ، بھیݨی، کون ݙیہدے میکوں؟ میکوں تاں پورا پتہ کائنی میکوں کون ݙیہدے، بھیݨ، بھیݨی آکھاں، بھرا، ابا، او، چاچا، ماما، کیا؟ ساریاں کوں میرے طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو ویور، ہک میرے نویں ولاگ، نویں خوبصورت گاؤں دی صبح، حسین سورج، خوبصورت علاقے دا ماحول تے کتا جیڑھا کہ پہلے پہلے بھونک پئے۔ ہیندے وچ تہاکوں خوش آمدید تھیوے۔ تاں اڄ دا میرا ولاگ اتھاں سٹارٹ تھیندا پئے کہ میں پڄ آیاں کتھاں۔ تہاکوں پتہ تے میں ڈیلی کتھاں آنداں۔ اے بھائی جان کنے اے۔ اے بھائی جان، انہاں کوں ڈیلی سݙݨا پوندے۔ کال اڄ کل نہیں چاہندے۔ کال کیوں نہیں چاہندے سئیں؟ کتھاں ݙتی ہوئی؟ ہیں؟ اے اڳوں ݙتی ہوندی ہے۔ خالی ویڈیو شیڈیو کائنی بݨیندا۔ اے خالی صرف اپݨا مکھڑا لکیندے۔ ویڈیو بݨدی پئی ہے۔ کیا حال ہے سر؟ طبیعت ٹھیک ہے؟ گڈ مارننگ۔ اے ولاگ دا سٹارٹ کر۔ سٹارٹ کر ولاگ۔ میں ڳل لکھے نا ودی میری، تھوڑے پچھوں دے نہ کر۔ اے توں ہݨ میرا او ولاگ the intro کر، سٹارٹنگ کر۔ توں تاں کر۔ اے میکوں ݙکھا، توں میرا چا۔ ولاگ سٹارٹ کر۔ ٹھیک ہے، سٹارٹ ہے۔ کیا حال ہے ملیر؟ ملیر نال توں پہلے الا گھن۔ ملیر نال آواں۔ ایݙے توں۔ انسان بݨ۔ ٹھیک ہے۔ ہک منٹ چپ کر، توں الا نہ حالی۔ حالی نہ الا ایندے وچ۔ ولاگ دے سٹارٹ کر۔ السلام علیکم، امید کرینداں سارے خیریت نال ہوسو۔ Welcome to شہری خان یوٹیوب۔ اتھاں نہ، اتھاں نہ، اسے جا کے توں تھوڑا صحیح کر ڳیا کنڈیشن دے وچ۔ اتھاں گر کھڑ، ہݨ سٹارٹ کر۔ السلام علیکم، امید کرینداں سارے خیریت نال ہوسو۔ Welcome to Shehri Khan YouTube channel. بس ہݨ نا، امید کیا کریندی تساں سارے؟ خیریت نال ہوسو۔ اپݨا ݙسیں جو میں وی ٹھیک ہاں۔ بھلا ہک دفعہ اوکے، وی آئی پی طریقے نال کر۔ ہیلو جی، ویلکم۔ یار، ایویں کریسیں توں، کھڑ ڳالھ سُݨ۔ اڄ دا میرا جیڑھا ولاگ ہے نا، اڄ دا میرا ولاگ ہی ریلیٹڈ ہے کہ اساں انہیں کوں ݙسݨے جو بھئی ساݙا سوشل میڈیا کیویں سٹارٹ تھیا، کیا کیریئر تے کیویں سب توں پہلے موبائل گھدو، کیا تیرے نال تھیا، انہیں کوں ایہو کجھ سارا ݙسݨے۔ میکوں سوشل میڈیا تے گھن تے آوݨ والا ایہو بندہ ہے۔ تاں اڄ ساری کہانی تہاݙے نال شیئر کریندوں جو بھئی کیویں ساکوں شوق پیدا تھیا۔ کیویں اساں سوشل میڈیا تے یوٹیوب سٹارٹ کیتا، فیس بک سٹارٹ کیتا، ٹک ٹاک سٹارٹ کیتا، ٻیا کیا سٹارٹ کیتا اسے؟ انسٹا ہا؟ لائیو ہا، لائیو۔ ٹک ٹاک لائیو سٹارٹ کیتا اسے۔ تاں ہیں ساری ڳالھ دا تہاکوں ہیں ولاگ دے وچ پتہ لڳ ویسی۔ تاں اے بھائی جان جواد صاحب کوں میں ہیں وجہ توں سݙ تے آیا کہ اڄ ٹوٹلی ساݙی جیڑھی سوشل میڈیا دی جرنی سٹارٹ تھی ہے۔ حالی تک اساں کم از کم ساکوں 4 سال تاں تھی ڳئن۔ ہیں؟ 3 سال تاں مسٹ ہن۔ 1 سال۔ 1 سال کی تو تیکوں سٹارٹ کیتے ہوئے، میکوں تاں سال ݙیڈھ تھئے۔ میکوں ہی 2 تھئے۔ 2 سال دے وچ اساں فی الحال سوشل میڈیا توں کجھ نہیں کما ݙٹھا۔ ساݙی صرف محنت، پیٹ دی محنت کریندے رہندے سے۔ باقی اے سوشل میڈیا ہک جا تے اساں ہݨ ڄلدے پیوں، کیڑھی جا تے، اتھیں تہاکوں ہی شاید ٹوٹلی بیس تے کیا کرواوݨے؟ علی علی ڄلدے پئے سے، او ذرا علی علی، اچھا، علی علی، صحیح آ ڳن سے۔ چلو ویور، فی الحال واسطے ݙیسو اجازت، علی علی پہنچ تے۔ کتھاں پہنچ تے؟ ریکھے۔ ہاں؟ ریکھے، ریکھے۔ علی علی توں ریکھے پہنچ ڳئے ہاں۔ باقی فی الحال واسطے ݙیسو اجازت، ملداں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ نا، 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 نا۔ اے بھڄا ڳئی موٹر سائیکل۔ فی الحال واسطے اللہ حافظ۔ فائنلی اساں نالا کراس کر رہے سے۔ سنی دی دکان بند ہے۔ اے ہݨ کال کریندا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ کتھاں؟ میں ایݙے بس یار، گھر ہے پاسے۔ اساں تہاݙی دکان تے آئے کھڑوں، تساں ٻاہر ہیوے کائنا، اساں کی کوئی ولاگ سٹارٹ کروں۔ بند ہے دکان یار، میں لیکن گھر آیا ودا، آ ویلا 10-15 منٹ۔ اساں مطلب کلھا ہی؟ پچھوں اللہ والے کم ہے۔ چلو لا سائیں دے ریکھیاں دی، ریکھیاں دی، علی علی۔ چلو لا اتھیں ہی ودوں نا، جیڑھے آویں کال کریں۔ ہاں، اوکے سر۔ باقی ویور سنی صاحب دا ہن کہنا ہݨ۔ اللہ، اللہ، اللہ کر تھوڑا جا۔ ٹھیک ہے۔ کیا؟ گڈ، بہت اچھا بولا۔ اچھا، اچھے طریقے سے یہ اس نے کیا کیتے؟ الیس۔ میں کہوں کہ اللہ، یہاں کہ ٹھیک ہے۔ بھلا آکھنا ایک دفعہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اوکے۔ باقی ویور فی الحال واسطے ݙیسو اجازت اللہ۔ اے ساݙی سرائیکی زبان دے وچ جواتھی کوں کیا آہدن؟ اے، ہاں؟ خالہ؟ پھپھو؟ کیا آہدن؟ نہ، ویسے میں صحیح ݙسا، کیا آہدن ایکوں؟ کیا؟ خالہ، خالہ۔ خالہ؟ ہاں، ایویں خالہ۔ خالہ، پھپھو، تو خالہ، ایکوں خالہ سݙیندن؟ کیا ہک دفعہ ولا ݙسیں؟ خالہ۔ کھا؟ لا۔ خالہ، کھالا۔ خالہ آہدن یا کھالا؟ خالہ، خالہ۔ کھالا۔ ہاں، خالہ۔ کھالا۔ ہاں۔ چلو ویور، اے تاں سݙیندن کھالا۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے وے؟ جواد؟ جواد؟ کیا کھیݙدے ٻیٹھے ہن؟ ہاں؟ اے وہ ٻیٹھے تاں ہن، کیا کریندے ٻیٹھے ہن اٹھ بندے؟ پتہ نہیں، میکوں میں پہلی دفعہ پیا۔ پہلی دفعہ؟ میکوں وی پتہ ہے جو اے کیا کھیݙدے ٻیٹھے ہن۔ ایکوں وی پتہ ہے کیا کھیݙدے ٻیٹھے ہن۔ اے ݙسیندا کیوں نہیں پیا؟ متاں اے کیا کرے؟ کیا کرے؟ کیا کرے؟ مطلب، تیکوں پتہ ہے، میکوں کیا نہ، ہے کیا ہے؟ کھیݙدے کیا ٻیٹھے ہن؟ میکوں کیا پتہ کیا کھیݙدے ٻیٹھے ہن، تیکوں زیادہ پتہ ہوسی۔ اڄ دا ولاگ ٻہوں ہی زیادہ زبردست تھیوݨ والا ہے۔ اڄ اساں اتھیں اپݨی مین جاہ تے پڄ آئے ہوں۔ کیڑھی جاہ تے؟ 1800 دفعہ ݙیکھݨ والی جاہ ہیندی۔ او کیڑھی جاہ؟ ہیندی کݨک۔ او بس ٹھیک ہے، کݨک ہیندی، اوکے، ٹھیک ہے۔ ہݨ ساݙا اڄ دا جیڑھا ولاگ ہے، اتھوں سٹارٹ تھیندا پئے کہ اساں اپݨے ولاگ دے وچ تہاکوں ݙسݨا ہے کہ ساݙی لائیو، لائیو کتھوں پیا آہدا پیاں، ساݙی جیڑھی سوشل میڈیا کیڑھی جرنی سٹارٹ کیتی ہے سوشل میڈیا دی۔ ݙو ݙینہہ کم کریندے ہاسے، باقی جیڑھی وی کیتی ہاسے، او تہاکوں ہݨ ݙسیندے ہیں 2 منٹ۔ بھائی جان ہوݨی کوں سیٹ، انہیں دی او 18 ݙینہہ پہلے مالٹی دے چھلکے نال ہی دی سیٹ ہے، تاکہ او ݙیکھ تے میں کمی محسوس نہ کرن جو بھئی مالٹے اساں کھاؤں ہا اتھاں ٻہہ تے، ہی سورج خوبصورت دے سامݨے، ہی حسین وادی خوبصورت، خوبصورت نظاریاں دے وچ مالٹیاں دی کمی کوں محسوس نہ تھیوݨ ݙیواں۔ ہی ڳالھ ہنے ہی کوں گھن آیا کیڑھی جاہ تے۔ اے آ ڳئے نی، اے مالٹے دے چھلکے۔ اے ݙیکھ، ݙیکھ، ݙیکھ انہیں کوں، ݙیکھ بیٹا۔ ݙیکھ۔ ݙیکھ انہیں کوں۔ ݙیکھ تے سہی۔ محسوس تاں کائنی تھیندی، نمک دی کمی رہ ڳئی۔ نمک منگواوݨا پوسی۔ باقی ویور، انتظار دی گھڑیاں ختم۔ جواد صاحب the life social media تے جیڑھی سٹارٹ تھئی ہے، ہوندی ساری ڈیٹیل تہاݙے نال شیئر کرݨے ٻیٹھوں۔ باقی اگر تہاکوں پسند آوے تاں ہی ولاگ کوں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ باقی چل کے سب توں پہلے اساں کرݨے ولاگ the intro. تاں جواد صاحب میرے نال، میری آواز ہوسی ݙکھیساں تاں جواد صاحب سٹارٹ کریسن ولاگ دا انٹرو۔ تاں جواد سٹارٹ، سٹارٹ کر انٹرو۔ تو السلام علیکم۔ تیکوں کیا کہ توں منہ بند کر تے ٻیٹھا رہے؟ میں وی کیا کراں؟ توں انٹرو کر نا۔ ٹھیک ہے، انٹرو تھیا پئے، تھی جو ݙاہ انٹرو تھئے پئن، تھی جو توں نہ، نہ، او انٹرو کہنا نا، اے انٹرو ہے نا۔ زیادہ انٹرو نہیں کرݨا۔ توں تک تیرا انٹرو سݨݨ کیتے لوگ بے تاب ہے، اللہ دا بندہ۔ تاں ویور، سب توں پہلے جیڑھی ساݙی ویڈیو اپلوڈ تھئی سوشل میڈیا تے، او کیڑھا پلیٹ فارم ہا؟ او یوٹیوب ہا، ایہو جیندے اتے میں ولاگ اپلوڈ کیتی ٻیٹھاں۔ ہوندے اتے ساݙی سب توں پہلی جیڑھی ویڈیو 2019 دے وچ، شاید میرے خیال دے وچ 2019 دے وچ اپلوڈ تھئی ہئی۔ او ویڈیو ہئی ارطغرل نواں نواں آیا ودا۔ ارطغرل دی میں ایویں کوئی لکڑ مکڑ ہلائی ہئی، ترغت بݨیا ہم۔ کیا بݨیا ہم؟ ترغت بݨیا ہم۔ تے اتھوں ساݙی پہلی ویڈیو سٹارٹ تھی، اللہ بھاویں ہوندے اتے کتی ویو آئے ہن؟ ݙو ترے؟ 100، 200 ویو کراس کر ڳیا۔ شارٹ ہا، زیادہ وݙی لمبی ویڈیو وی کائنا ہئی۔ تاں اتھوں ساݙے لائیو، سوشل میڈیا والی سٹارٹ تھی لائف۔ تاں اتھوں اساں کجھ نہ کر سڳے، او یوٹیوب چینل ختم تھی ڳیا۔ ایویں نا؟ کراس تھی ڳیا۔ ولا اساں آئے اسے ٹک ٹاک نویں نویں چلدی ٻیٹھی۔ اے سدھا تھی ٻہہ، سدھا تھی، پھر ٻہہ۔ اے گھنا کیا ݙیندا پئی میکوں؟ تاں ہوں توں بعد سٹارٹ تھی ساݙی ٹک ٹاک the life. ہوندا صاحب ہوݨی خود ݙسیسن جو بھئی ساݙی کیویں سٹارٹ تھی، کیویں میں موبائل گھدا، باقی اے چلو بسم اللہ کرو سر۔ بسم اللہ کرو۔ میں تاں کر گھدی ہے بسم اللہ، تساں سٹارٹ کرو، تہاݙی لائف جرنی اپݨی ݙساؤ۔ جی، اساں ٹک ٹاک سٹارٹ کیتی 2020 دے وچ۔ ایݙے کیمرے دے وچ ݙیکھ، کیمرے دے وچ ݙیکھ۔ 2020 دے وچ سٹارٹ کیتی اساں۔ نہ مطلب نہ چلی، 100، 200، 300 ویو۔ کہیں ویلے کیڑھا کنٹینٹ، کہیں ویلے کیڑھا کنٹینٹ۔ نہ میں تیکوں ݙٹھو۔ میں کہیں دی لپ سنک چنڳی ہے۔ چلو ہک ٻئی I D بݨاؤں۔ اوندے اتے او I D چڑھی۔ سب توں پہلے تساں کنے موبائل کیڑھا ہا؟ سب توں پہلے ہا ویوو دا۔ تھوڑا جیہا اچا لاؤ، اچا۔ ویوو دا۔ ہاں۔ ویوو Y90۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پراݨا نواں نواں سیٹ ہا، مطلب کہ ہوں دور دا۔ سب توں پہلے بݨیا حسنین نصراللہ۔ اچھا۔ ہاں۔ ہوندے نال مطلب کہ تہاݙا کنٹریبیوشن ہا، ہوندے نال تساں سٹارٹنگ کیتی اپݨے چینل دی۔ منتاں کریندا ہم، او ایویں آہدا ہا، او میرا ویڈیو بݨاؤ۔ ہاں، ہاں، او مطلب ترے چار ویڈیو بݨایا، او چھوڑ ڳیا۔ مطلب جیویں ہوندے ہک کیڑا ݙوجھے ٹرانسفر تھیندا ہے، اوویں ولا۔ او کیڑا ولا تیݙے ٹرانسفر تھئے، حسنین والا؟ ہاں۔ ولا او اساں بݨایوسے۔ ولا توں ہاویں، ولا تیکوں پتہ ہے کیا تھیا، او توں آپ ݙس ݙے۔ اے لائف جرنی میں تیں کنوں سب توں پہلے جیڑھی تیں یوٹیوب تے ویڈیو اپلوڈ کیتی، نواں چینل جیڑھا ری کریئیٹ کیتا ہاویں، او چینل کوئی گرو وچ آیا ہا؟ کتنا عرصہ چلیا، کتنا، کیویں؟ او کائنا چلیا، ٻیا چلیا ہا۔ 200-300 ویو آوے نا لانگ ویڈیو تے۔ اچھا، اوندا مطلب کہ واچ ٹائم تھوڑا کلیئر نہ تھی سڳیا، ہاں، جیڑھا کہ میݙا حالی تک مسئلہ ہے نا۔ ہیں؟ چس تاں او نہیں وے ݙسیندے پئے، اپݨی لائف جرنی نہیں وے ݙسیندے پئے۔ چپ کر تے میں کمانا کیا بیٹھی جی، میں کیا جی، 4-5 سال پہلے والی کیا تھی جو جرنی، میں وی8 تے چڑھیا ودا تھی جو جرنی کیا تھی، میں کامیاب تھیا ٻیٹھا ہی تک۔ کامیاب تھوڑے نہیں وی تھیا ٻیٹھا، انہاں کوں ݙس سڳدے ہیں، اساں ہی چینل تے وی کامیاب تھی سڳدوں۔ جݙاں کامیاب تھیسوں نا، ولا بندہ ݙسے تے سوہݨا لڳدا۔ او تاں ولا کی پوڈکاسٹ ہے، ڄلسوں آپس وچ تھوڑی پچھسوں، انہاں کوں تھوڑی ݙسیسوں۔ ہاں۔ اے تاں ولا ساکوں ہوندے وی ݙیکھسن۔ باقی ویور، ساݙی اتھوں سٹارٹ تھی، ٹک ٹاک he start کیتی۔ سب توں پہلے میکوں کیڑا لڳا ہی دیاں ویڈیو ݙیکھ تے ایٹیٹیوڈ والے، ایں موڑے مریندا، ایں موڑے مریندا، اتھاں پٹیاں ٻدھیندا۔ میں سٹارٹ کیتی کیندے موبائل تے؟ اپݨے مامے دے موبائل تے سٹارٹ کیتی۔ میرا خود دا موبائل وی کائنا۔ اوندا موبائل چا ویندا ہم، اوندے اتے سٹارٹ کیتی۔ میری حالی وی او I D موجود ہے، اوندے اتے میرے فی الحال صرف 1000 فالوور کراس کائنا کیتا ہم۔ او I D, کیونکہ موبائل the view وی اچھا کائنا، ہی وجہ توں وی کوئی فالوور کائنا آئے ہن۔ ویو اچھے آندے ہن، 200-300۔ ہوں توں بعد بھائی جان ہوݨی نواں موبائل ویوو کوں ختم کر تے سائیڈ تے رکھ تے اساں ہینے بھائی جان موبائل ہے گھدا سیمسنگ گلیکسی۔ موبائل ریویل کرو چا۔ موبائل ہینے کوں جیڑھا کہ حالی وی ہینے کنے موجود ہے۔ اے موبائل ہینے گھدا، اتھاؤں ساݙی لائف جرنی جیڑھی کہ سوشل میڈیا والی اتھاؤں سٹارٹ تھی، ہینے یوٹیوب the channel create کیتا۔ اوندے اتے واچ ٹائم the issue آ ڳیا، لیکن 5-8 ہزار، 5500 سبسکرائبر ہن نا اوندے اتے۔ اوندے اتے ہک ݙیڈھ سال تھی ڳئے اوں چینل کوں۔ اے تہاکوں پتہ ہے جیڑھے ولا بندہ سال محنت کرے، 6 مہینے کرے، ولا کجھ نہ حاصل تھیوے، ولا بندہ کوں چھوڑ ݙیندے۔ کوئی اگر تڳاوݨ والا ہوندے تاں او 2-2 سال، 3-3 سال کڈھ ویندے۔ تاں ایں بھائی اے موبائل گھدا، اتھے ہی اساں ٹک ٹاک دی اپݨی I D بݨائی شیری خان 12 دے ناں دی۔ او ساݙی 6 مہینے دے وچ کئی 50,000 فالوور تے ڳئی، 50,000 فالوور۔ او کیڑھی وجہ توں ولا او I D ڈھہ ڳئی، فریز تھی ڳئی، اوندے تے ویو نہ آ سڳیے، کوئی چس دے۔ حالی وی آئی ڈیاں چلدیاں پن 40,000، 50,000، 3-3 ہزار، 5-5، 8، 20-20 ہزار ویو گھندیاں پن۔ ساݙی I D تے 300، 400 ویو آندن۔ کیڑھی وجہ توں؟ کیونکہ اساں ویڈیو بݨاوݨ چھوڑ ݙتا۔ تے تہاکوں پتہ ہے ہک دل بھر ویندے۔ اساں اے ٹک ٹاک سٹارٹ کیتی جو بھئی ٹک ٹاک توں اساں ارننگ کریسوں، لیکن اتھوں ساکوں کجھ وصول نہ تھی، ہک پھوٹی کوڑی وصول نہ تھی۔ تہاکوں پتہ ہے پاکستان دے وچ مونیٹائزیشن ہے ہی کائنا، جیڑھی وجہ توں ساݙا ٹوٹلی، ٹوٹلی محنت رائیگاں ڳئی، جیڑھی وجہ توں بھائی جان ہوݨیں دا دل چب ڳیا۔ انہیں ویڈیوز وغیرہ اے سݙیندے ہن، اساں خود وی سݙیندے ہاسے، ݙوہیں دا دل بھر ڳیا، ویڈیو اپلوڈ ہی کائنا کریندے ہاسے۔ باقی ہݨ او I D موجود ہے، 48,000 فالوور، ڈیلی کوئی ہک ادھی ویڈیو اپلوڈ تھی ویندی اوندے اتے۔ ولا میں خود اے چینل جیندے اتے ہݨ میکوں ݙیہدے ٻیٹھو، ایکوں پہلے لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو، پیارا جیہاں ساݙی محنت لائف جرنی دے بارے۔ تاں ولا میں چینل کریئیٹ کیتا، میرے کوئی شارٹ ہک مہینہ تھئے، میکوں سوا مہینہ کوئی تھئے، میرے کوئی 5200 سبسکرائبر تھی ڳئے الحمدللہ۔ او کیڑھی وجہ توں کوئی شارٹ وغیرہ مشہور تھئن، مشہور کتھوں تھئن، بس وائرل تھئن، کتھوں وائرل تھئن، 20,000 ویو ہن، ٹھیک ہے۔ ہوندے اتوں میرے 5200 والا سبسکرائبر تھئن۔ باقی واچ ٹائم the جیڑھا کہ مسئلہ ایشو چلدا پئے، او نہ تساں پوری ویڈیو ویو کریندو، نہ تساں شیئر کریندو۔ او کیڑھی وجہ توں حل تھیسی؟ جیڑھے تساں ویڈیو پوری ویو کریسو، پوری شیئر کریسو اپݨے فرینڈز کوں، دوستیں کوں۔ باقی ساݙی لائف جرنی تہاکوں پتہ چل ڳئی۔ ہݨ ٻیٹھوں اساں اتھاں کتھاں 1800 دفعہ ݙٹھی ہوئی جاہ جواد صاحب دی کݨک۔ ہݨ تہاݙے سامݨے موجود ہے، ایہا حالت، ایہا کنڈیشن۔ اساں کہ 2024 دے وچ، 25 دے وچ V8 ہوسن، گݙیاں ہوسن، کیا خواب ݙٹھے ہن سے؟ ہوسن، ہوسن۔ کیا خواب کیا ݙٹھے ہن سے؟ او تاں حالی ہن کائنا۔ خواب کہیں کائنا، بس اپݨے دم تے تھی ویسن۔ میں کیا کیا؟ میں کہ خواب کیا ݙٹھے ہن سے جو بھئی ساݙے کنے کیا ہوسی، گݙیاں ہوسن، کتھائیں اساں ابے بݨ ویندے ہاسے، کݙہیں اے ساݙا پیو بݨ ویندا، کݙہیں اے میرا پتر بݨ ویندا، کݙہیں میں ایندا بھرا بݨ ویندا۔ ٻہوں ہی زیادہ اچھیاں ویڈیو اپلوڈ تھیاں ہن ہنے دے چینل تے۔ باقی ہݨ اے چینل تہاݙے سامݨے ہے، اگر ہیکوں چڑھواوݨ چاہو، ساݙی محنت کوں ݙیکھو، پوری 2-3 سال دی تہاکوں جرنی اپݨی ݙسی ہم۔ باقی لائک، شیئر، سبسکرائب کرݨ نہ بھلائے۔ فی الحال واسطے ݙیسو اجازت جواد صاحب۔ اللہ حافظ۔ اگر انہیں کوں ساݙی اے ٹوٹلی محنت اگر پسند آئی ہووے تاں کیا کرن؟ ہاں؟ ویڈیو کوں شیئر کریسن، سبسکرائب کریسن۔ تھوڑے اپݨے آپ کوں سݨویندا ٻیٹھی، ہوں موبائل بھریندا ٻیٹھی۔ یار گلا خراب ہے تھوڑا، گلا۔ اچھا میں نال کر رہنا ہݨ، اللہ۔ گلا خراب ہے تھوڑا۔ اللہ، اللہ۔ گلا تھوڑا۔ ہن آواز آندی پئی، آواز آندی پئی، توں الا ہے۔ ہن۔ ٹھیک ہے یار، اگر تہاکوں ویڈیو پسند آئی ہووے تاں سپورٹ کرائے، چینل کوں شیئر کرائے، سبسکرائب کرائے تے بیل آئیکن دا بٹن دباوݨ نہ بھلائے۔ ہاں، باقی انشاءاللہ اللہ حافظ۔ 1801 دفعہ اے زمین، ماشاءاللہ، ماشاءاللہ، ݙیکھ تے ہݨ اساں ولیا ویندوں۔ غنی بھرا دی آواز سݨدا رہندیں؟ ہاں وے، اے غنی بھرا مشہور تھیا پیا ٹک ٹاک تے۔ اوندی آواز ماشاءاللہ، ماشاءاللہ، پتہ نہیں کیڑھے حساب دی الیندے، سرائیکی الیندے، ٻہوں مٹھی، اچھی آواز لڳدی ہے یار اوندی۔ ایویں نا؟ جی ہاں۔ کہیں ویلے الا کیتا کر، میݙے نال رل پیا کر کہیں ویلے۔ جی ہاں، میں کیا ٻیا الاواں تیݙے نال؟ غنی بھرا کل گاڑی گھن آئے۔ اللہ گھن سڳدے ہو۔ ہاں؟ جی ہاں۔ او سوزوکی گھن آئے۔ او لائیو ہوندے، لائیو، ٹک ٹاک تے لائیو۔ ساری تاں بے سیتی بند تھی ڳئی۔ ویور، نویں I D تے لائیو سٹارٹ کیتم، شیری خان 743 دے ناں دی I D ہے۔ اگر کہیں وی بھرا کوں میکوں لائیو ݙیکھݨا ہووے یا میݙے نال لائیو ٻہݨا ہووے، تاں ہوں I D تے آ تے میݙے نال لائیو ٻہہ سڳدے، ڳالھیں باتیں کر سڳدے، ایویں نا؟ باقی ہݨ ڄلدے پیوں گھر، اڳوں دا کیا سین ہے، او تہاکوں ݙسیندوں۔ فی الحال واسطے اللہ حافظ۔ نالے چوں ڄلوں تے مطلب مالٹے کھاوݨے پوندے، نہیں تاں فری والا کم ہی تھوں گھننا ہے میکوں۔ اے کماند ݙیکھو تساں، اے کماند پچھ لیندا۔ چلو جلدی توں گنے چاؤں۔ باقی ہݨ ویندوں گنا چیندوں ہک دا۔ انجوائے کریندوں۔ تساں کھاوݨے تاں اسی ٻہہ تے کھاؤ۔ منگواوݨے تاں جواب بھجوا ݙیسی۔ ہاں، ݙسو یار۔ کوئی اگر کمنٹ دے وچ گنے دی ضرورت ہووے کہیں کوں، تاں اپݨا آرڈر کر ݙے، مُل گھن تے اساں بھیج ݙیسوں۔ مُل گھن تے بھیج ݙیسوں، کوئی مسئلہ کائنی۔ باقی ہݨ ویندوں گنا چیندوں، فی الحال واسطے اللہ حافظ۔ ویور، کماند والے کوں فائدہ ݙے ݙے۔ کیا ݙے ݙے؟ اے ݙیکھو، اے قد کنوں وݙا گنا چاہیے، خوش تھیا کھڑے۔ توݨے جو کھاوݨ دا کائنی، توݨے جو ساوا پڄے۔ کھادی پئے توݨے ڈلی۔ ساوا گنا چا تے توں ٹر پئے، خوش تھیا ہے جو بھئی میں گنا اڄ ڳولی وینداں۔ گھر والے کوں ونڄ کھویساں۔ اے پتہ کائنی آپ دے کھاوݨ دا ہے، چھلیں دا ذرا اوکھے ہے۔ کھاوݨ دا۔ ہاں؟ ہے؟ میں کیا کہ خود ݙندے نہیں آندا، ݙندے توں ٻاہر آ پوندے، اے تاں کھاوݨ دا کائنی۔ توں یار چنڳا تھی ویندیں نا، توں اڄ او طاقتور بݨ پئیں، توں تیݙے اندر طاقت ہوسی، میݙے اندر جیڑھی کائنا ہوسی نا۔ میں تیکوں اے آہدا پیاں، میں کہ توں گنا چنڳا چا تے ݙتم تیکوں جیڑھا سٹ جیڑھے گنے لاتھے ہن، چنڳا گنا چوتری دا گنا اتی سٹیا ہے۔ اے ہک اڳلی اتے کھادی سی، صحیح کہندی ہے، چنڳا گنا سوہݨا ڳولی ویندے، ساوا پڄ۔ ساوا چنڳا ہوندے، اتنا پتہ ہے۔ ساوا چنڳا ہے۔ اگر ساوا چنڳا ہے تاں تساں ݙسو، باقی گنا کھا کے تہاݙے نال ودھا رہاں۔ اللہ حافظ۔ آ اٹھیا ہن، تھک پئے سی گنا چھل چھل کھا کھا تے۔ اٹھیا ہی تاں ریسٹ اچ ہے۔ آئے بندہ کھڑے پروں۔ ہک وار جو بھی آپ میرے چینل کو لائک کرو، سبسکرائب کرو، تو گھا چوا۔ ہاں۔ باقی دے دو۔ عاصم، میرا نام کیا ہے؟ نام کیا ہے؟ ہیں؟ السلام علیکم۔ کیا حال ہے سی چاچا؟ صحیح؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ کیا کیا کریں گے؟ فوٹو کھینچیں؟ ہیں؟ کیا کیا کریں گے؟ اے میں ولاگ بݨیندا پیاں۔ ولاگ؟ لک ڳئی وے، کیݙے ڳئی؟ جواب کیݙے ڳئے؟ ہاں؟ کھجی کنوں لک ڳئے؟ وے، چاچا سی، اساں ایسے تساں کنے ہک کم۔ میں بݨی ودا اپݨے یوٹیوب the channel. سݨی وے؟ کیدا چینل؟ یوٹیوب دا۔ ہوندے اتے میں سٹیندا رہندا ڈیلی ولاگ۔ تے ہݨ تساں گھا جو کپیندے ودو، اے اݙہیں، اے ہوندے اتے سٹیساں، کیا میں سٹ سڳدا اے؟ ہاں؟ کیا پتہ میکوں۔ ہݨ ہنے کوں آکھو چا جو بھئی اے بݨی ودے چھوہر سارا یوٹیوب the channel, ہنے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ہیں سئیں؟ اے اتنا تاں آکھو۔ اساں نہیں شیئر کر سکتے۔ کوشش تاں کرو۔ اچھا، اتنا آکھو جو بھئی چینل کوں سبسکرائب کرو۔ اے اپݨا ٻال ہے۔ تو کیا کریسیں؟ ہاں؟ تو کیا کریسیں؟ اے سبسکرائب کریسیں نا۔ کجھ نہیں تھیندا، آکھو۔ اے گھن۔ آکھو، ہنے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ میں ہنے چینل کوں لائک کرو، ہنے سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ Subscribe. Sub. Subscribe. Subscribe. سب شیئر کرو۔ ہاں۔ باقی اپݨے دوستیں تک پہنچاؤ۔ اچھا، اے مطلب ہے کہ ٹھکاݨا ہے۔ ہاں؟ اے گھن والا ہونا تھا۔ باقی ہناں کوں تاں لائک کریسن تہاکوں۔ باقی ملدوں، مہربانی سر، جزاک اللہ۔ ساݙیاں چٹیاں ݙاڑھیاں تے توں۔ ہاں؟ گھا چواواں؟ ہاں؟ ہے تاں میکوں تھوڑی جلدی۔ اچھا، اے ایہو کٹھا کرو تے چلو اے چوی ویندا۔ ہے سئیں؟ چلو کپو، اساں ٻیٹھوں، سولا لوک نہیں۔ کھجی دے پچھوں زہر نہیں وی تھیا جو میں کھڑا ہاں، کھجی دے پچھوں کھڑ ڳئی۔ کھجی دے پچھوں کھڑا، کھجی بلا ہی میں لوگیاں، بھاجیاں میں۔ میں ڳولیندا کھڑا، توں زہر کہیں وی۔ اے کیا ٻیٹھا میں؟ باقی ویور، ولاگ کوں لائک کرو، تساں وی تہاݙے کیتے اوں کیتے دیاں ٻڈھے کیتے، توں آ گھن۔ توں آ گھن۔ لائک کرو یار، لائک۔ کیا ایویں آکھسیں؟ کبڑی تے غصے نہ لڳ۔ لائک کرو، لائک۔ غصے نہ لڳ، تو جی، اے لائک کر میرے چینل کوں، توں ݙیہدا ٻیٹھیں نا۔ ہن۔ ہن، ہن، ہکو آکھ، او کوں نہیں آہدا۔ یار۔ ایویں آکھسیں؟ ہاں۔ کیوں وت؟ نہیں ٹھکیندا، کتھ کیتے بھئی، اللہ امان ݙیوے۔ ہاں؟ ویڈیو بݨ ڳئی ہے وے چاچا، کجھ نہیں تھیندا وے، اللہ واسطے کجھ نہیں تھیندا۔ کوئی میں تاں بݨیا ہویا، میکوں پچھو کہ پولیس والے چا ڳئے۔ آ چاچا خالد، اللہ دی قسم، او خود کوں جان کوں ݙریندا پئے۔ کجھ نہیں تھیندا چاچا، کجھ نہیں تھیندا، نہ پریشان تھی۔ اچھا، پولیس ہے تاں میں ذمہ وار ہاں۔ پولیس اوسی کت کیتے کوئی جی، میں ݙند پٹی ٻیٹھی، میرا کھلدا ٻیٹھی، تو نال رل ڳئی میرا۔ باقی ویور اللہ حافظ، میں کیمرہ بند کریندا پیا، اجازت ݙیو، لائک لازمی کرو، شیئر کرو، سبسکرائب کرو، کبڑی تے تاں آ کے ہک دفعہ، ہک دفعہ غصے نال آ کے سبسکرائب کرو چینل کوں۔ میرے فیس بک دا نام ہے جادو خان پیج، اوکوں ونڄ تے فالو کرو۔ اوکوں فالو کرن پہلے، ہن نہ آکھ گھدی جب ہی کر گھدے نے۔ آکھ ہن، ہن، ہن۔ ٹھیک ہے، بعد والا ہی کوں سبسکرائب کرو، ٹھیک ہے۔ ٹھیک ہے ویور، باقی ملدا تھوڑی دیر بعد، فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ۔ جے ہو، طاقت، طاقت، غصہ۔ جوان ڳنا نہیں چھوڑیا، میں کیونکہ للہ پکڑی ویندا سی، میں کھس گھنساں۔ ڳنا نہیں جا چھوڑیا جوان۔ ہیں؟ کیا؟ ایرے ݙیکھ تے آکھاں کیا؟ کھڑے۔ انہیں کوں آکھی میں گھر پہنچ ڳیا، باقی ملسوں تھوڑی دیر بعد۔ آ کھڑتیا۔ باقی ویور ہݨ گھر پہنچے ہیں، کرنا چاہتے، فی الحال واسطے ݙیسو اجازت، ملسوں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ Viewer, welcome back in my vlog. تو ویور، تہاݙا بھائی تہاݙے سامݨے ڈیلی روٹین دا جے کم کریندا نا، اوویں آ ڳئے۔ میں ہولے کیوں لینا ویندا، کل ہی جاہ توں میں چپ کیتا ول ڳیا، کیونکہ اے کتے تہاکوں نظردے پئے، ݙو کتے کل اتھے سامݨے رستے دے وچ پئے ہن۔ تے چوے نہیں ہے، ہم کل آئے وی کنا کل۔ تے اڄ او کتے اوپن، اے ݙر ڳئے جو ݙر ڳئے، کہیں نہیں، صرف بھونکین، پچھوں کہیں نہیں بھڄے۔ باقی ݙیکھو اڄ دا دعا کرے، کافی خوبصورت پیارا موسم سا ویو۔ ہک دفعہ جیڑھے گاؤں آؤ نا، گاؤں دی رونق، جیڑھے ولا کتے دا ݙر جیڑھا لڳدے نا، او تساں کی نہیں ݙیکھو تاں سہی۔ باقی ہݨ پڄ آئے ہوں کھا کپے نوں، فی الحال واسطے ݙیسو اجازت۔ ݙیکھ میں اندے تک نہیں پئے۔ ہاں؟ میں کنا زیادہ اوکھا ہی ہوئے۔ تو متی ابا مطلب میں تو چلو برداشت کر ویساں۔ باقی ویور کھا کپے نوں دعا کرے میرے کیتے۔ باقی کمنٹ تے لو لکھا ہے، لو کیوں لکھے؟ اچھا ولاگ ہے، برا ہے، او ݙسائے میرے کوں کمنٹ دے وچ، کمنٹ تاں کیتا کرو یار۔ باقی ملداں تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ ویور فائنلی گھا شا اوکے تھی ڳئے، ہݨ میرے کوں ݙر لڳا کھڑے، میں گھا دی بھری چاواں تے او پچھلے جیڑھے کتے اتھاں ستے پئے نا، اگر میں نگاہ پئے وی ڳئی، میرے کوں ݙیکھ گھدو نے تاں کیا تھیسی؟ تو تاں اڳوں بھڄ ویسے تے میں، ہاں؟ توں گھا سٹ تے وجہ نہیں کری۔ گھا والا کھیلے سی، کپاں نے ذریعے محنت کیتی ہے میں اتنا دیر۔ اے سٹی ونڄاں۔ باقی ویور ہݨ گھا چیندے پیوں، گھا ڈن تھی ڳئے۔ ہݨ ڄلدوں گھر۔ کوئی سوچیندا ودا کوئی وال شال بݨواواں، کوئی کٹنگ گدرا بݨیا ودا، کوئی وال شال سیٹ کرواواں۔ باقی ملدا تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ اللہم حقہ، کتا دا منہ سکا۔ چار لتاں پنجواں پچھ، چپ وے کتا چپ۔ اللہم حقہ، کتے دا منہ سکا۔ چار لتاں پنجواں پچھ، چپ وے کتا چپ۔ اللہم حقہ، کتے دا منہ سکا۔ چار لتاں پنجواں پچھ، چپ وے کتا چپ۔ ڄل، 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 بھڄ، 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 بھڄ۔ ویور پہنچے سے فائنلی موٹر سائیکل کنے۔ لیکن اندر نہیں پئے۔ بہت شکر الحمدللہ۔ تو ویور فائنلی پہنچے سے، باقی ہݨ ڄلوں گھر، فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ تو ویور تہاݙا بھائی ہݨ گھا شا کپ تے ٹوکا کر تے اوکے تھی تے ہݨ ویندا پیا۔ تے نہیں کنے کوئی کریم شریم لوے نا، والیں دی کٹنگ کروے نا، باقی دل نہ کرو کہ ٹائم دیتا۔ ہاں سئیں، لڳی ہے بھی ساݙی واری آ۔ ایسے ہی کرسی ادھ گھنٹہ تھی ڳئے خالی پئی ہے۔ ٻیا ہے قدر رکھ نہیں۔ ہاں؟ چار کم دے ݙو ہیں۔ ٻیڑا والی سکھدے پئن۔ ایویں نا؟ حالی ٻئے جن چوکی دیر لڳسی ہے۔ بس صرف 10 منٹ۔ چلو سدھے توں 10 منٹ، ٻئے گھنٹہ تاں ٹھیک ہے، چلو 1 گھنٹہ 10 منٹ۔ ایویں نا؟ چلو۔ پہلی دفعہ۔ ہاں، پہلی دفعہ آیا۔ تساں؟ اے اندا پئے، اندا پئے۔ ہݨ اندا پئے۔ ہݨ اندا پئے۔ ہݨ اندا پئے۔ ویور، تہاݙا بھائی تہاݙے سامݨے ماشاءاللہ، ماشاءاللہ، ایویں کٹنگ شٹنگ کروا تے نئی کنوں تھی تے میں ریڈی۔ ݙسو کیویں لڳدا وداں، ٹھیک لڳدا وداں کائنا؟ ݙساؤ تاں سہی، تھوڑا جیہا کوئی کمنٹ کر چھوڑیا کرو یار، توں تعریف تھوڑی بہتی کر چھوڑی کرو میݙے حسین چہرے دی، کوئی فرق نہیں پوندا۔ تاں تہاݙا بھائی ہݨ تہاݙے سامݨے ڈیلی والی جا روٹین دے مطابق پہنچ ہے۔ تاں اڄ دا ولاگ اتھے اینڈ تھیندا پئے۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تے لائک، شیئر، سبسکرائب۔ پہلے تساں شام چیک کر گھنو، اے جیڑھا شام والا ماحول ہے نا گاؤں دا، اے تساں ویو کر سڳدو۔ باقی اڄ دا ولاگ اتھے الحمدللہ اینڈ تھی ڳئے، کیونکہ ٹائم مک ڳئے، سورج لہہ ڳئے۔ ہݨ کیا کر، میرا آئی فون ہے، میں تھوڑا جیہا ویساں تے وی آئی پی ویو ہوسی نا، لیکن ہوسی آئی فون وی ہوسی، رات دا وی ولاگنگ کریسوں۔ باقی اڄ دا میرا ولاگ اتھے اینڈ تھیندا پئے۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ تہاݙے ہک شیئر، ہک لائک، ہک سبسکرائب نال اگر کوئی فرق پے ونڄے تو میں حاضر ہاں۔ باقی ملسوں انشاءاللہ کل دے ولاگ وچ۔ اللہ حافظ۔